ہاں واجہ دکتر مبارک۔ جی واجہ۔ ہنی شما وتا معرفی بکنے کہ شمئے تحصیلاتی نظام بلوچی زبان توکا و کارانی کہ شما پہ زبان بلوچی، ادب بلوچی کتگاں و اشانا پہ ما کمکے بیان بکنے، ما باز منتواریں۔ واجہ شمئے باز منتوار ایں کہ شما مارا اے جستا اتکگیں، مئے کرا اتکگیں، ما شمارا خوش آمد کنیں، خوش آمدید گوشیں شمارا۔ جزاک اللہ۔ او ما بلوچی ءِ وتی زبان ءِ ادب ءِ ہزمت چہ ہما وقتی چہ کسان بوتگیں، چہ اسکول ءِ زمانگاں، مدرسہ ءِ وانگا بوتگیں، چہ آئی ءَ چہ رند ما دانشگاہاں اتکگیں۔ ما وتی زبان، یعنی ما کہ مزن بوتیں کما ما محسوس کو مئے ملک کیچ ایں، تمپا نشتگیں۔ ما ہمیشہ محسوس کتا کہ مئے زبان پدمانتگیں۔ جی ہاں۔ پرچہ پدمانتگیں؟ پرچہ مئے قوم چو بزگیں؟ پرچہ بدحال ایں؟ پرچہ مئے زبان بدحال ایں؟ گڑا اے چیزانی جستجو و شوہاز ءَ کہ ما در کپتگیں، ما ہمے خاطر ءَ وتی زبان ونتا، وتی فرہنگ، وتی نند پادا، وتی کلچر، جی۔ وتی رسم و رواج، تو اے چیزانی شوہاز ءَ یعنی ما آزمانک نویسی اختیار کو۔ افسانہ نویسی۔ ہاں، افسانہ نویسی۔ داستان سرائی۔ داستان سرائی، ما ادا بلوچی ءَ گوشیں آزمانک نویس، بلے۔ آزمانک کار۔ بلے۔ او شما گوشتے داستان سرائی۔ او منی پدا بدقسمتی اے بوتگ کہ من ہر دورا من یک کتابے تیار کت، دیریں کتاب تیار کت، بلے مئے کرا اینچو پول نہ بوتگ کہ ما ایشی ءَ کتابے شکل بدیں و پکش بکنیں۔ بلے۔ پدا آئی ءَ چہ رند ما افسانہ نگاری کتا، تقریباً منی 30، 35 نبشتہ کتگیں افسانہ شریں، مستندیں موجود۔ ماشاءاللہ۔ ایشی ءَ چہ ابید ما، مئے ملک ءَ ہرچی کہ مئے حزبے بوتہ، ہاں۔ ورنایانی، پہ ہاں۔ بلوچ ءِ بزگی ءِ واسطہ، بلوچ ءِ خوشحالی ءِ خاطرا، ہما مردماں کہ بلوچ بزگ کتہ، ہمایانی زیادتیانی ہلاپ ءَ ما یک جاگہ بوتگیں، جہدے کتہ و ہر وہدے کہ مئے جلسہ بوتگاں، مزنیں دیوان بوتگاں، گڑا سخنرانی ما کتہ۔ یعنی معروفی من کتا، ما گوشیں اسٹیج سیکرٹری، ہاں۔ انگلیسی تھا۔ بلے۔ ہاں، یہ یک مئے کار ہمے بوتا۔ بلے۔ پدا دیما ما شتگیں، ما چارتا مئے قوم ءَ، مئے زبان ءَ، مئے مخلوق ءَ،